ۋوردتا كاتەكچىلەرنى بىرلەشتۈرۈش ۋە بۆلۈش مەشغۇلاتى، يەنە جەدۋەلنى بۆلۈش مەشغۇلاتىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. بىز يەنىلا بۇرۇنقى ھۆججىتىمىزگە نىسبەتەن مەشغۇلات ئېلىپ بارايلى. ۋوردتا جەدۋەل سىزغاندا بەزىدە بىز بىر قانچە كاتەكنى بىرلەشتۈرۈپ بىر كاتەك قىلىشقا موھتاج بولىمىز. بۇنداق ۋاقىتتا يەنە بىرلەشتۈرۈش مەشغۇلاتىنى ئىشلەتسەك بولىدۇ. مەسىلەن، بۇ يەردىن بىز خالىغان ئىككى كاتەكنى بىرلەشتۈرۈپ بىر دانە كاتەككە قىلماقچى بولساق، بۇ ئىككى كاتەكنى تاللىغاندىن كېيىن بۇ يەردىن كاتەكچىنى بىرلەشتۈرۈش كۇنۇپكىسىنى باسساق بولىدۇ. يەنى بۇ ۋاقىتتا بىزنىڭكى ئىككى دانە كاتىكىمىز بىرلىشىپ بىر دانە كاتەكچە بولۇپ كەتتى. ياكى بولمىسا بىز بۇ يەردىكى پۈتۈن بىر قۇرنى بىرلەشتۈرۈپ بىرلا كاتەكچە قىلىۋەتسەك بولىدۇ. چۈنكى بىز بۇ يەرگە بىر نەرسە يازمايمىز. شۇڭا بۇنى بىرلەشتۈرۈۋەتسەك بولىدۇ. يەنى بىزنىڭ پۈتۈن قۇرىمىز بىرلىشىپ بىر دانە كاتەك بولدى. ئەمدى مۇشۇنىڭكى ئوخشاشلا ستونلارنىمۇ بىرلەشتۈرۈپ ئىشلەتكىلى بولىدۇ. يەنى بۇ ۋاقىتتا بىز خالىغان ستوننى تاللاپ، كاتەكچىلەرنى بىرلەشتۈرۈش دېگەننى تاللىساق، بۇ بىرلىشىدۇ. مەسىلەن، بۇنىڭكى ئوخشاش. ئەگەر كاتەكچىنى، يەنى بىز بىر كاتەكنى بىر قانچە كاتەككە ئايلاندۇرماقچى بولساق، يەنى كاتەكچىلەرنى پارچىلاش كۇنۇپكىسىنى باسساق بولىدۇ. يەنى بۇ يەردە قانچە رەت ياكى قانچە ستون قىلىسەن دېمەكچى. بىز بۇ يەردە بۇ رەت سانى بىر رەت تۇرۇۋېرىدۇ. بىز بۇنى ئىككى قۇر قىلماقچى. يەنى مەقسەتكە يەتتۇق. يەنى بىر كاتەكنى ئىككى كاتەك قىلىش مەقسىتىگە يەتتۇق. شۇنىڭغا ئوخشاشلا بىز بۇ كاتەكلەرنىمۇ يەنە پارچىلىساق بولىدۇ. يەنى بۇ يەرگە مائۇسنى ئەكەلدۇق. كاتەكنى پارچىلاش كۇنۇپكىسىنى باستۇق. ئەمدى بىز رەت سانىنى كۆپەيتسەك بولىدۇ. يەنى بىز بۇ كاتەكنى ئىككى دانە كاتەككە ئۆزگەرتمەكچى. يەنى ستون سانى كۆپەيگەن ھالەتتە. قۇر سانى ئۆزگەرمەيدۇ. بۇ ۋاقىتتا ماقۇل دېگەن كۇنۇپكىنى باسساق، بۇ ئىككىگە ئۆزگەردى. ياكى بولمىسا بىز بۇنىڭكى قۇر سانىنى كۆپەيتىلى. مۇشۇنداق كاتەكتىن ئاستى-ئۈستى قىلىپ ئىككى كاتەك قىلايلى. بۇ ۋاقىتتا قۇر سانىنى ئىككى قىلدۇق، ماقۇل دېدۇق، بۇ ئىككىگە ئۆزگەردى. يەنى بۇ كاتەكچىلەرنى پارچىلاش ياكى بۆلۈش مەشغۇلاتى. ئەمدى شۇنداقلا كاتەكچىلەرنى بۆلگەنگە ئوخشاش جەدۋەلنىمۇ بۆلۈپ ئىككى جەدۋەل قىلىۋەتكىلى بولىدۇ. بۇ ۋاقىتتا بۇ بىر جەدۋەل مۇستەقىل ئىككى جەدۋەل بولىدۇ. مەسىلەن، بىز بۇ يەردىن بۇ جەدۋەلنى پارچىلىماقچى بولساق، جەدۋەل پارچىلاش دېگەن بۇ كۇنۇپكىنى باسساق بولىدۇ. يەنى بۇ ۋاقىتتا ئەسلى نۇر بەلگە تۇرغان ئورۇندىن باشلاپ كېيىنكى ئايرىم جەدۋەل بولۇپ كەتتى. يەنى بۇ ئۈستىدىكىسى ئايرىم بىر جەدۋەل، ئاستىدىكىسى يەنە ئايرىم بىر جەدۋەل بولدى. بۇ جەدۋەلنى بۆلۈش مەشغۇلاتى. شۇنىڭ بىلەن كاتەك پارچىلاش ياكى بۆلۈش، كاتەكچىلەرنى بىرلەشتۈرۈش، جەدۋەل بۆلۈش مەشغۇلاتى مۇشۇ يەردە تۈگىدى.